واجہ القصہ گوشی ہستا یا ماتے یا چکے۔ چک گوشی از نظر قد و گبال و طاقت و جون و چیز سکیں مزنیں پہلوانے چم نظر آتکگا، بلے بیکاری ء، تنبلی ء، کار نکو۔ ماتا ہرچے کو برو کار کن، گوشی اللہ اگا بدنت ہمدا لوگ توکا داں، خدا بداں ہمدا لوگ توکا داں۔ ہنچو ہنچو بالاخرہ بیکار ء درستیں محلہ مردمان بازار ء درستاں پجارت کہ کاریگے نہ، بلے ٹیری ء گوشی۔ او سکیں مزنیں چارشانہی ء لاپے جتگ تی، انچیں ٹیری ء کہ چے بوشے۔ از نظر قد و قامت جونا سک مزن ء، سک مزن ء تو قوی ہیکل ء چو پہلوانانی وڑا ء۔ او یکے بدیتیں، یعنی ہر کش دیما اوشتات نکو، چارتی نکو از نظر، بلے نی دلی نیست ء، پہ کارا زبر نہ ء گوشی۔ نی کسہ اے وڑا گوشاں کہ گوشی یہ جادوگرے مصری، آئی ء حال رسی کہ پلان منطقہ ء چی نوجوان مات چکے ہستاں، اے کار نکن، بس سکیں مزنیں ٹیرے۔ او ایشی ء بالاخرہ ات چہ ہمسایگاں، ہمشانی ہمسایگاں چہ معلومات کو، معلومات کت کئی چکیں، پت نام کئیں، مات نام کئیں و قوم راجی کئیں و ہمسایگ وتی مردماں زان۔ درو چیزی گوشی معلومات کت و جادوگر اتک داشت یا وترا، جادوگر وترا ہمشی ناکوک کو۔ تاکہ شانی برازاتکے، ما ہم دیریں مئے پت ہم گوں رپتہ۔ او ماتا مشینے زور داتی تو خیاطی بکن۔ چکا گوشی من ترا دکانے پچ کنوں، تو مات بیچارہ خوشحال بی۔ او مئے چکاں برا ناکوگے رستہ، شریں مالدارے۔ او گوشی کہ شت۔ او گوشی شی من بروں کاری دوں۔ گوشی ادا چہ شو مردا گوشی اشترے گونا اسپے گونتی، اسپے گونتی۔ مردی کہ اسپا سوار کو ناکو و پادان بی۔ کم کہ راہ کہ گیابان پہ جنگلا رسے، چہ لوگاں چہ میتگا چہ کہ دیر بیت، مردی جپ ء شیپاکے و ایر گچ اسپا۔ مردک من تی نوکر ہوں۔ تو سوار ئے نوجوانی ئے، من کماشی ہوں پاداں ببوں۔ تو ہم بایدیں کمکے پاداں برو۔ بالاخرہ لٹ جناں، لٹ جناں، ہمینچو لٹی جتگا، راہ شیپاکی جتگا، لٹی جتگا مردکا۔ شہ چارے من کشی۔ او، بالاخرہ مجبور اسپ بند گئے، مہار گت۔ رپت، رپت۔ داں سر یا چاہے رستاں، یا جاہے ہستیں چاتے، ما یا گوشاں چہ چراگ علاءالدین، او چراگ علاءالدین۔ علاءالدین چراگے نکنے ہمے چاتا ہا۔ اے چاتا یا مسیتے ہم ہستیں۔ مزنیں چاتے، گنج خزانہ چہ ہم پر انت۔ نمونہ نمونہ چیز شما۔ بزاں اے جادوگر دنبہ ہمے چراگ علاءالدین دنبہ، چراگ دنبہ۔ کہ چراگ منا برسی، من مالدار بوں، زندگی منی شر بی۔ چراگ قدیمی علاءالدین چراگے۔ بل نی ہر کش رمزا نزان۔ آئی ء بازیں کتاب متابے بارے مطالعہ کتگ، تو شی معلوماتی ہستا۔ جادوگر ات گوشی اے چات ء نی مزنیں سنگے آں چات دپ ء۔ چیریں سنگ ہر کس ء چست کت ہم نہ کو، ہر کس ء شی قوت ہم نیست۔ آئی ء زانت اے سنگ ء ہمشی چست کت کن جادوگر ء۔ ہمشی کارے دے، کسی کارے نہ۔ جتی گوشی سنگ ء چست کن۔ مرد طاقتوری ء چو پہلوانی ء، بلے دلی نیست، دل ء ضعیف ء۔ دل کمزور ء۔ او چہ کارا ترستی۔ چو طاقتوری ء مردکا۔ بلے بے دلی ء، دلی نیست نا۔ نی وجہ سنگ نوجوانی پرمایت و پزور پہ لٹ و گولا بالاخرہ چست کو سنگ و گوشی ایر کپ چاتا۔ چاتا ایر کپ، چات توکا چراگے ہستے منی واسطہ بیاری برزا۔ آ واجہ جادوگر چات سرا نشت، نوجوان ایر کپت، چیرا چارت، اوہ ہو، اے و دگہ عالم دنیا اے و مسیتے۔ اود رسے چہ اوہ سارتیں گواتے ہم پیداگیں۔ دم برتگا، انچو راہ چنچو شپ روچ باریں شے لٹ کشاں کتا آرتگا جادوگرا۔ پدا خستہ ء انچو لٹی وارتگا، ژند ژبیل ء دم برتگا۔ چاتا ہم کہ ایر کپتگا، ہمودا انچو چات دپا کہ ہمودا کہ رسیت مسیتا واب کا۔ ژند پند کپت، واب کپت۔ توست بے ہوش بی وپت۔ داں یک ٹیمے چمی پچ کتاں، چارتی، اوہو، اے داؤد چات سرا نشتہ، اگاں ما دیر بکنوں منا جنتیں۔ پدا وتی ویلی کن بری نشتہ۔ او چاتا و نہ، ما ہم ڈنا نروں۔ واجہ پدا ہمشیں ہمے چراگ گوئے لگے، چراگ شوہاز دیت، چراگ او ایریں کوہنیں چراگ ایریں۔ گوشتی شاید ہمشیں چراگ، چراگ علادین ہمشی ایں۔ چراگ دیت چہ دنزا ہاکا پر ایں۔ بزاں نکنے چراگ کہ تو سپا کنے، شی موکلے ہستیں، مزنیں خطرناکیں، بازیں موکلے غلامیں نوکری چراگا دیں ہم مزنیں۔ اے گوشی واجہ چراگ موکل گے چراگ کمو سپا کو، موکل و دمانا حاضر بی لگا۔ چے لوٹے تو؟ بگش۔ شی و یا برے ترست، شی دیتی۔ لرزت، جان پٹی بال ہورتاں۔ نہ، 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 مترس، مترس، من ترا ہچ نہ کنوں، من اے چراگ غلاموں۔ ما بازیں لشکرے مارا گونے۔ بگا تو چے لوٹے؟ گوشی، من ہرچے بلوٹوں تو منا دئے؟ گوشی، ہاؤ۔ ہرچے بکنوں تو من واسطہ کارے؟ گوشی، ہاؤ۔ گوشی، من ہنی شدیگوں، اے داؤدیں جادوگر چینچو شپ و چینچو روچ منا راہ کشان کتگ، لٹ جنان کتگ، منا آرتگی۔ ہاؤ۔ لٹ جنان کتگ، منا آرتگی، من دم برتہ شدیگوں، منی واسطہ ورگ بیار۔ واجہ آ موکل ءَ، یہ خادم ءَ، واجہ و رنگ رنگیں ورگی آرت، شہ ورگ مرگے وارت، سیر بو، دل ایمانی پکا بو، گوشی ویل کن جادوگر ءَ۔ گوشی جادوگر کرا مرو، یہ جادوگر ءَ تو برو، تی چراگ ءَ پچ گری ترا کشی۔ پدے موکل ءَ گوا ترا کشیت۔ گوشی ہو، نقشہ ہمیشہ؟ گوشی ہو۔ شوڑا ویل کن شیا۔ واجہ جادوگری ویل کتو، موکلی حکم کو کہ منا وتی چراگا شی گنجینہ ہرچی ہست درست، انبار گنجینہ روپ و مارا بر وتی لوگا، ہما بلک مات لوگا۔ برتی اودا و مال دولت و مچ۔ او نی دلی کمو درات، کمو زرنگتر بی۔ نی واجہ وتی ماتی گوا برو پادشاہ کرا بگو منا وت زامات کن۔ مالی واسطہ نا دل ڈڈ بی۔ ماتا گو بابا من تو غریبیں، تو پادشاہ کرا نام گرے، پادشاہ من ترا کشی۔ ہر رگیں کن، گوشی نا برو مال و منا ہرچے بلوٹی من دونی۔ ہرچے بلوٹی ما یہ دوں۔ ہرچے بلوٹی، ہرچے دپا در بی۔ گوشی شر۔ مات واجہ شو پادشاہ دیوان، السلام علیکم، وعلیکم السلام، من چوکے آ، ترا گوشی منا پادشاہ زامات کن۔ گوشی ماسی تو وہی گپ و جتا، بلے گپ شے منا ڈکا، من ڈکاں تی چوک درا، درا در نہ، ترا تی چوکا ہر دوینا وتی من ہر رک کنوں۔ او دو کپے کنوں کلو نے۔ پادشاہ گو ہم چوکا گوشتا، من پورا کنوں، بگا چے تو لوٹے؟ گوشی منی بنگلہ گندگے، اے چہ منی بنگلہ چہ مستر و شتر۔ ہشت طلا، ہشت نگرہ۔ او جواہر و الماس بی بیت تو منی بنگلہ کرا بجن۔ او ہر با اے کاری کت چکا من زیروں۔ نی، اے ہم وزیر ءَ پادشاہ سوج داتگا۔ پادشاہ شر۔ واجہ گوشی ہر با اے ڈکا درات گڑا شر مردمی ہستی۔ او خدا داتا گڑا۔ اے واجہ شت و بلک شت، چوکی گو چوک وے مزنیں خبرے نہ۔ موکلی فرمایتاں، علاؤالدین واجہ کمکے سپا کت، دستے مشتی و موکل حاضر کن۔ بگا چے لوٹے؟ گوشی پادشاہ بنگلہ کرا ہنچیں بنگلہ ڈبل تر و خطرناک تر، شتر و خوشگل تر، ہشت طلا، ہشت نگرہ و الماس و جواہری اڈ بکنی۔ شپ دیر نبی، واجہ صبح پادشاہ پاد، او ہونی بنگلہ کرا بنگلہ لکیں۔ او نواسگا کاری کو۔ او۔ پدا وزیر گو چے؟ گوشی بگو آئی ہپت طبق جواہر بیار۔ ہپت طبق۔ ہپت طبق یا 77 طبق انچیں گپے کتی من کلا۔ نی گوشی شر۔ واجہ گوشی ہپت طبق، واجہ جواہر گوشی ہپت نہ، من 70 دیدوں۔ واجہ طبقان طبق نوکر لین بیتن درو جواہران پیداگن، طلاہان، جواہران، گن پادشاہ چاری من لوگا جوانی انچو جواہران۔ ماشاءاللہ۔ وزیر تو چے گوشے تو؟ انگا گوشے شپانک چوکی۔ گوشی بابا، اے شپانک چوکے، بلے من نزانم مال دولت شے چہ کجا رستگاں۔ ہستیں شپانک چوکے۔ یا چیزے یاد گپتا، یا انچیں بیکارے بیتا کہ نانی پہ ورگا نہ بیتا۔ اے چطور انچو اے کاراں کنگی؟ بلے خیر پادشاہ گو منی زیروں، تو وزیر بے عقلی ئے۔ او تئی سمجھ کار نہ کنت، تو چے گوشگے؟ بالاخرہ بل آئی ءَ بگر واجہ اشیا ہم دیر نہ کو، واجہ سیر کو۔ سیر کو، ہم بنگلہ توکا زندگی کو، بلوکیں آرت، جنینی ہم اودا۔ نی مرد واجہ شکارچی بیت، تپنگ و سلاح و اسپ و بگر بدار، روچاں شو شکار، شپانت لوگاں۔ ہو، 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 ہو۔ داں زمانے نکنے آ جادوگر ءَ حالا رسے کہ تو ادا چات سرا الکی نشتگے۔ آ شو۔ آئی ءَ پادشاہ چک، پادشاہ زامات، بنگلہ و چون چیزی اڈ کو۔ آ سیاستی ءَ کماشی ءَ زرنگینی ایشی ءَ وتا ترینت پہ یا طرز تجاراں، تجارت کنوکاں۔ او سوداگرانی وڑا وترا کتی۔ جوڑی گودی سوداگری گورا کت۔ لہتے چراگ مراگی زرت۔ او گوشی کوہنیں چراگ ہر کہ بیاری من دو چراگ، مثلاً چار پنچ چراگی دوں نوکیں۔ یعنی نی چراگ قصہ پکا بچکا زانت۔ بچکے مات نہ زان، نہ جنک زان۔ چراگ حالا معلوم نہ کہ چراگ چونیں چراگے۔ آ نہ زان کہ اصل قصہ ہمیں چراگے۔ واجہ اے تراں جادوگر ہمیں میتگا آتک، وت سوداگری کتگتی۔ او ہر کہ کوہنیں چراگ بیاری، من 10 چراگی دوں نوکیں۔ بلکاں گو من ہمے کوکاول گپ بچک ماتا گو، مئے گوراں کوہنیں جزگیں چراگے ہبر نی، بزاں ہمے چراگی بو دا کمت بلکا ماتا۔ آئی و چراگاں چو دی پجے آرت جادوگر۔ چراگی سپا کت، واجہ ہما دمانا وت بنگلہ جنک بلک وت گوں ہما بچک کہ ہما شکار ءَ ہمائی اسپ درو چراگ آرتگ تاں، درو چہ دست اشتاں۔ ہمودا چوش میدانی زرتاں، واجہ آتک پہ لوگا گوشیت، ماتی گو تو چے کتا؟ ترا کئے گوشت چہ چراگ بدے؟ از چیز ہمے چراگ بیتا۔ گوشی من نزانتا۔ منا ببخش۔ گوشی خیر بہر ہمدا چہ بچک لوٹی ہکلی بہکلی برو پادشاہی گری۔ ہاں، بنگلہ کجین و وتی من منی چک کجین؟ گوشی وزیر گوشی گندے من ترا گوا اے جادوگری چیزے زان۔ گوشی واجہ اے دعوتی اشتگن، سیری اشتگن دعوتی ءَ۔ انشاءاللہ 40 روچ توکا پدا ترنا۔ شریں، گوشی من نزانوں، ہر من چک نیات تو نیارت، تئی حیر نہ۔ گوشی بس شر۔ پادشاہ مہلت دا، بچک واجہ ہکلت۔ شبجا روجائی کو۔ او دیم پہ ہما ملکا، جادوگر نیمگا۔ ہما چاتا و ملکا و شت، شت نکنے ہمے راہ نیمہ گونڈکیں جنی گوں ٹکرت۔ جنی دیتی، ہاں، ورنا تو؟ گوشی، واللہ من مزنینے نہ، من گونڈینی ہوں، بلے من ترا کمک کنوں، ترا ہمکاری کنوں۔ اگہ تو من وتی ہمراہ کنے، من ترا ہمکاری کنوں۔ ہما چات سرا بل ڈکے ترے۔ ہاں، من ترا ہمکاری کنوں۔ شر، بریں۔ واجہ جنا ہمکاری کت و برت ہما جاگہ ءَ۔ نی بزاں جادوگر ءَ جنک زور کتا، جنین کہ بیا تو گوما سانگ کن۔ گوشی نا، من او مردے ہا، من ترا پرچے بگروں؟ من مردے ہا، جنین بزاں دست نزدیک نہ ایلی۔ ہر چے کنتی دست نزدیک نہ ایلی۔ گوشی بابا شپانکے و شپانکے چے، تو چی ئے؟ تو جادوگری ئے۔ خیر، دست نزدیک نہ ایلی۔ پر من پیم منتا واجہ جن کئے گوشی بابا چراگ ہر جا رو چراگ گوں وت با۔ واپسی چراگی بگلیں، چراگ اصلاً ویل نہ کن۔ ہاں۔ تئی وڑا نہ بیتا کہ چراگی لوگا دور داتگ وت شتہ شکارا۔ آوازان درست چیز ہمیں چراگیں۔ بالاخرہ کئے و ترا پہ جاما جن موکل ذریعہ نکنے، جادوگر لوگا چہ ڈنا در کئے، موکل ذریعہ مان بی لوگا۔ جنین کہ وتی مردا گندی خوشحال بی۔ گوشی ہاں، گوشی کار ماتا خراب کتگ، اے چراگ؟ گوشی ما نزانتا، گوشی ما بزانتے ما چراگ، چراگ کجا ایں؟ گوشی چراگ ہمائی دستیں کہ واپسی ہاں، چراگ بغل کن واپسی۔ ویل نہ کن چراگ۔ گوشی تو یک کمکے تحویلی بگر۔ باز نہ، دست نزدیک میل، میل کدی جانا دست بجان۔ بلے خوش اخلاقی گوں آئی ہبر بکن کمکے۔ چو خوشحال بی بی۔ نہ؟ تاکہ رد بکپی۔ و پدا من ترا درمانے دوں، ہما موکلی سوج نہ جنک۔ ترا درمانے دوں اشاں، شربت توکا کن، چا توکا کن، ملائن وارینے۔ ایک بیہوش بی بی چراگ ہم کہ مئے دست آت گڑا گوہی وارتا۔ آؤ۔ گڑا ما ای کارا کنوں کہ دگ برا مئے کارا کار مداری۔ گوشت شر۔ گوشی من ہمدا تی کش کراں، جادوگرے زان۔ من لوگ توکا بوانوں زانتیں۔ آؤ۔ واجہ اے ہنچو کناں۔ بچک وترا یا نیمگے لوگا چہ بلے ڈن، یا نیمگے وترا چیر داں۔ آ واجہ جادوگر کئے چہ ڈنا گندی جنین عوض بیتا، اخلاق فرق کنت، چا آپی دنت، تحویلی گریت۔ آ چاری، ہو، اچ اشی دل اچ گوما اتکا۔ آنی اے پکرا نکن۔ انچو واجہ شربت و چی دنت، بر اشاں کہ وارت و 5-10 منٹ رند کپی بیہوش بی۔ کپی بچک وتر رسینی، بچک پشتا کوکا نشتہ۔ مرد وتر رسینی، پہلوان واجہ چراگا در کن چہ بغل چیرا چہ دستی کہ مشی ہوں موکل حاضر بی دے۔ ہاں، بگش واجہ۔ اشی اول اشیا، شما ہر موکلے چراگ است، اشیا گرے ٹکر ٹکر کنے بورے جادوگرا۔ اشی واجہ اے چیزے نہ، اے یکی دنتان کنڈا گار بی۔ چطور ما درو اشیا بورے؟ اشی من نزانو، ہنچو بکنے قطرے خون اشی زمین مکپی۔ اشی ترا کار نہ، اشی کارا گڑا ما کنے۔ او جادوگرا ہمودا تمام کنا، ہمیں دیہ میں کرن ٹکر مکر کنن ورنتی۔ یکے وارتی دوئی وا۔ بچک واجہ وت لوگا پدا چراگا دستا مشی ژپ پگا ہمودا وت لوگا وت جنینا نندی ہم پگا بادشاہ لوگ کرا۔ بچک واجہ وش سکے مزنیں نامدارے، وشی طبیبی بی، حکیمی بی، ہر ملکان توکا نامدار بیت۔ نی وزیر وشی چون؟ وشی واللہ نزانو۔ اے چے کن چے نہ کن، بلے چیزے اشیا گون ایں، بے ہچ نہ ایں۔ بالاخرہ من دا ہمدا اشکتا، اے خاطر من گو قصہ الف لیلہ ترا دست کپی، منی واسطہ درگیجے بہترین۔ سلامت باتے۔ اللہ مہرے، اللہ حافظ۔